آزمانک، نگرہ ءِ مدریں۔ منی واہگانی بے مرادیں منزل، دراہ بات ئے۔ تئی زندگی چو گلباگ ءَ بات۔ امروز ءِ ترندیں تبد ءُ لوار پہ تو چو بہشت ءِ سارتیں گواتے ءَ مٹات۔ چمگ ءُ چاتانی آپ پہ تو چو آپ ءِ کوثر ءَ بات۔ درچکانی نیوگ ءُ بر پہ تو چو جنتی انگور ءُ انار ءَ تامدار ءُ شیرکن باتاں۔ نزاناں پہ تو چنت رند ءَ کاگد ءُ کلوہ دیم دئیگ ءِ بے سیتیں جہد کتہ ءُ اے چنتمی رند انت، بلے دلجماں کہ اے رندی کاگد ترا سر بیت۔ زانئے، اے کاگداں من تئی داتگیں ہما قلم کہ تو من ءَ سوگات کتگ ءَ، ہمائی ءِ سرا نبیسگ ءَ آں۔ او اے ہما قلم ایں، ہما بالپنیں قلم کہ تو گوں مہرگاں پوش بستگ ءَ۔ اجکہ مبو کہ اے قلم من چو ساہ ءَ پہریزتگ۔ اے من پہریزتگ کہ تئی مہرانی گڈی نشانی ایں۔ تو من زاناں بکگی جنئے ءُ گوشئے، اوہو، منی سوگات ءِ انچو ارزشت۔ او، پہ من تئی سوگات ءُ ٹیکیانی گنجیں نشانی بے ارزشت نیاں۔ تو بگندئے مہر لیپی زانتہ، بلے من اناں۔ ہرچی کہ گوں تو گوشتہ، راست گوشتہ۔ گوں تو گوازینتگیں زندگی ءِ ہر ساعت ءُ کترہ منی سینگ ءِ زندان ءَ بنداں۔ ترا یات بی، تو منی دستانی لنکک گوں وتی لنککاں ہور کت ءُ ترکینتاں۔ پدا منی دستانی پشت ءَ بوسگے گپت ءُ من تئی پیشانیگ ءَ واسے۔ تو پدا منی چمانی تہا چارت ءُ گوشت، دریگتیں تئی لنٹانی پد چہ منی پیشانیگ ءَ بہ گار مہ بوتیناں۔ من گوشت، من زاناں پہ تو ہمینچو۔ تو منی زندگی ئے۔ تو چو ماہ ءِ رژن ءَ منی زلورت ئے۔ چو روچ ءِ برانزاں منی پکار ئے۔ چو گوات ءِ لہمیں شیکگاں منی ارواہ ءِ تہا ایر کپتگ ئے۔ تو منی گپ چہ دپ ءَ چانپت۔ بگندئے آ وہد ءَ تئی گپ راست اتاں۔ ترا گپے بگوشاں؟ چنت سال تئی جتائی ءَ گوازینگ ءَ رند تئی یات انگت زرد ءِ رودپتر ءَ چو لوہ محفوظ ءَ نقش انت۔ تئی جتائی ءَ گوازینتگیں سالانی تہا تئی کلوہے ءِ ودار ہر روچ روچگدار ءَ دبوجے ءِ ودار ءِ وڑا کتگ۔ ترا یات انت؟ گندمی گوز ءِ شیشگیں کانیگے ءَ تو وتی چمانی شودگ ءَ ات ئے۔ آپ ءِ تہا من تئی عکس ءَ چارگ ءَ اتاں۔ تو آپ چنکاں کتاں ءُ منی دیم ءَ پر اتاں۔ ہمے وہد ءَ تئی لاڑکی ءُ تلوسی چنچو دوستناک ات۔ گندمی گوز ءِ ہما مزنیں کپتگ کہ تو وتی گوں منی نامانی سر نوشتہ کتگ اتاں ءُ پدا چیر ءَ لچہ ءِ دو بند نوشتہ کتگ۔ ترا یات بی؟ من ہر روچ رواں ہما مزنیں کپتگ ءِ سرا تئی نوشتگیں دزرنداں زیارت کناں۔ سمی، برے برے من دل ءَ جیڑاں کہ دریگتیں تئی یات چو گواتے ءِ شیکگ ءَ بگوستیناں، چو آسے ءِ پترشکاں گار بیتیناں، چو آپے ءِ ترنزکاں ہشک بیتیناں۔ شپ کہ بی من گوں ماہ ءَ دیوان کناں۔ گوشئے ماہ تئی چارگ ءَ جن۔ ماہ کہ پدیگ بی استاراں چاراں ترا پولاں۔ تو منی زندگی ءَ چو جور پلے ءِ وڑا ات ئے۔ دریگتیں وہد پشت ءَ برگ بیتیں، ما ہما جاگہ ءَ برتگ ات کہ تو اولی رند ءَ منی دیم ءِ رو ءَ اوشتات ئے ءُ مڑا ءُ لج ءِ داب ءَ وتی دیم چیر دات ءُ گوشت، اے، ترا دشتار است؟ من سر سرینت ءُ اناں کت۔ تو گوشت، من پہ تو دشتار در بگیجاں؟ من گل ءَ چہ تو ہئو کت۔ چونینی بہ بی؟ تئی وڑینی؟ تو پدا پشت پر کت ءُ ہچ نہ گوشت۔ اف، من وَ پہکیں شتہ ہوشے آں۔ ترا تئی گوست ءِ ترانگاں پرینگ ءَ آں۔ ہما گوست ءِ بے رنگیں ہیال کہ تو آ چہ وتی جیڑگانی رودپتر ءَ درتگ ءُ دور داتگ انت۔ من نزاناں کہ تو گوں وتی زند ءِ ہمسپر ءَ وش وشھال ئے یا تو ہم چو منی وڑا زندگی ءِ بدیں روچانی پیچ ءُ تاباں پہ حساب ءُ داد گوازینگ ءَ ئے۔ اینچک من سرپد آں کہ تئی ہمسفر ازگارے بیتگ ءُ ترا گوں آئی ءَ آروس دئیگ ءِ واستہ جست کنگ بیتگ ءُ تو ہاموش بیتگ ئے۔ من نہ آ چہ آروس ءَ پیش دیستگ ءُ نہ رند ءَ گندگ ءِ جہد کتگ۔ بس منی نیکیں واہگ ہمیش انت کہ تئی زندگی ءِ سپر پہ وش ءُ آسودگی بگوزات۔ بگندئے کاگد ءِ سرا جاگہ جاگہ ءَ مچلتگیں ٹپاں بگندئے ءُ بجیڑئے کہ بزگ گریوگ ءَ انت، بلے چش نہ انت۔ اے منی جان ءِ ہیدانی ٹپ انت کہ کاگد اش مچلینتگ۔ سمی، ترا ہما نگرہ ءِ مدرینک یات بیت کہ من ترا سوگات کتگ ات؟ ہما مدرینک کہ منی ءُ تئی نامانی سر نوشتہ اتنت؟ او ہما مدرینک من مرچی ایرونی ءِ کرا دیست ءُ 50 کلدار ءَ بہا گپت۔ نزاناں نمدی ءِ پسو ءِ ودار ءَ بکناں یا نہ، بس تئی سر ءِ ہیرا لوٹاں۔ تئی فقیریں دوستدار توکلی۔